ساݙے لو اہم کائنی دنیا دا تخت ہووݨ، شاعر لو لازمی ہے دل دا ݙو لخت ہووݨ۔ اور ݙو چیزاں آدمی کوں آدم بݨݨ نہیں ݙیندیاں۔ ݙو چیزاں آدمی کوں آدم بݨݨ نہیں ݙیندیاں۔ ہک تاں متھاج ہووݨ، ݙوجھا کمبخت ہووݨ۔ کہیں جاہ تے مار ویندے، کہیں جاہ تے تار ویندے۔ اندروں دا نرم ہووݨ، منہ دا کرخت ہووݨ۔ پھٻ ڳئن پیر ساݙے پل پل دی آند ویند اچ۔ رستے کوں نرم کر ڳئے رستے دا سخت ہووݨ۔ اور راہ واٹ جون لنگھدے، لنگھدا ہے دھوڑ کر کے۔ راہ واٹ جون لنگھدے، لنگھدا ہے دھوڑ کر کے۔ کتنا زوہیب اوکھے راہ دا درخت ہووݨ۔